گدار درآمد۔ نبشتہ کار البرٹ کامیو۔ بلوچی رجانک شرپ شاد۔ سال 2012۔ شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ اولی بہر۔ مرچی مات بیران بوتگ ات یا بوت کنت زی، پکائی ءَ گوشت نہ کناں۔ چہ کماش گسا کہ ہما تار اتکگ ات، آئی ءِ نبشتہ چش ات: تئی مات ءَ دنیا سفر کتگ، جنازہ باندا، غماں شریدار ئے۔ بوت کنت اے کار ءِ جند زیکیں روچ ءَ بوتگ۔ کماشانی ہاترا جوڑ بیتگیں گس چہ الجزیرہ ءَ 50 میل دور جاہے مرانگو ءَ ات۔ اگاں من 2 بج ءَ بسا سوار بوتیناں، شپ کپگ ءَ پیسر اودا رستگ اتاں۔ رسم ءُ دودانی ردا شپ ہدامرزی ءِ سرین ءَ گوازینتگ ات ءُ بانداتیں بیگاہ ءَ واتر ہم بوت کتگ ات۔ من ہما مرد ءِ گورا کارا اتاں۔ چہ آئی ءَ 2 روچ ءِ موکل لوٹت۔ پدریں گپے ات۔ اے وڑیں جاوراں آئی ءَ اناں کت نہ کت۔ بلے منا انچو سما بیت، گوشے آئی ءَ منی موکل لوٹگ سک تورت۔ ابید ءِ پکر ءُ بچار ءَ گوشتی، منا اپسوز انت، بلے تو زانے منا ہچ میار نیست۔ رندا ہیال ات کہ منا اے گپ گوشگ نہ لوٹتگ ات۔ من پہلی چیا لوٹت؟ منی بدلا آئی ءَ بایدیں وتی دردواری درشان بکتیں۔ نوں پوشیگیں روچ ءَ منا گوں سیاہیں گداں گندیت، گڑا پرسوائی کنت۔ انگت ءُ منی جند ءَ ہم ہمے سما بیگا ات، گوشے مات نہ مرتگ۔ بیت کن گور ءُ کپنا رند اے مارشت ودی بہ بیت، بزاں اے کار ءِ سرکاری منگ نامہ برسیت۔ من 2 بجے بسا سوار بوتاں۔ گرما ایر داتگ ات۔ سبارگ یک کش ءِ وڑا سلیست ءِ ہوٹلا کت۔ دراہیں مردم چو دردوار ءُ مہروان ءَ پیش اتکنت۔ سلیست ءَ گوشت، مات ءِ بدل رست نہ کنت۔ من کہ راہ گپتاں، گڑا آ درست داں دروازگ ءَ منی اجازت کنگ ءَ اتکنت۔ روگ ءِ وہد ءَ مزنیں تچ ءُ تاکے کنگ کپت، پرچا کہ منا چہ ایمانویل ءِ گورا سیاہیں ٹائی ءُ موتکی پت ءِ زیرگ ءَ روگی ات۔ چندے ماہ پیش آئی ءِ ناکو بیران بیتگ ات۔ بسا گون کپگ ءِ ہاترا من تچانی ءَ شتاں۔ یکے اشتاپی ءَ سر گپتگ اتاں۔ پدا چہ آزمان ءَ ایر رچوکیں رژن، دگ ءِ شہم، پٹرول ءِ بدیں بو، جمپ ءُ جول، اے درست ہوار بیتنت۔ نیم وابی ءِ جاور اش ودی کت۔ خیر، راہ ءَ داں دیر ءَ وپتاں۔ وہدے منا بست بیت، گنداں یک سپاہیگے ءِ سرا امبیراں۔ آئی ءَ ہوادگ ہوادگ ءَ کندت، پرست، تو چہ دوریں جاہے ءَ پیداک ئے؟ ہبر ءِ ہلاس کنگ ءِ ہاترا من پہ ہئو ءَ سر سرینت۔ گپ کنگ تہمبل بیگ ءَ نہ ات۔ کماش گس چہ بازار ءَ کساس 1 میلے دیر ات۔ من رسگ ءِ شرط ءَ میت ءِ چارگ ءِ اجازت لوٹت۔ دربان ءَ گوشت کہ پیسرا کماش گس ءِ سرپانک ءَ گوں دپ کپگ المی انت۔ آ دزگٹ ات۔ من ءَ کمے ودار کنگ کپت۔ اے میان ءَ دربان گپ کنان ات۔ پدا آئی ءَ منا کارگس ءَ سر کت۔ سرپانک پٹکیں مردے ات، سوریں مود، گاج ءَ مزن شرپ مندی ءِ نشان۔ اول ءَ آئی ءَ گوں آ پلکیں چماں منا داں دیر ءَ چارت۔ پدا ما دست درو بیتیں۔ آئی ءَ منی دست دیراں داشت۔ کمک نگیگ بیتاں۔ پدا آئی ءَ دپترے چارت ءُ گوشت، بیبکو مرسو 3 سال پیش کماش گسا اتکگ۔ وتا ہچ آمدنی نہ بیتگے، تو آئی ءَ چار گزار کتگ۔ انچو مارت کہ آ منی سرا بہتامے جنگا انت۔ من گپ گیشینگ لوٹت، آئی ءَ من ءَ وار نہ دات۔ پہلی مہ لوٹ، من کاگد چارتگ انت و سرپداں ترا اینچو گنجائش نہ بیتگ کہ سرجمی آئی ءِ آرام و تاہیر ءِ ہیال ءَ بدارئے۔ آئی ءَ را انچیں مردمے ءِ حاجت ات کہ مدام آئی ءِ نزیک و گورا بہ بیت، بلے چشیں کارے کہ تئیگ انت، باز پگار نہ رسیت۔ خیر، آ کماش گسا سک وش ات۔ جی ہو، من ءَ باور انت۔ ادا آئی ءِ بازیں ہمگنگل اتنت۔ ہمائی ءِ وڑا کماشیں۔ ظاہر انت، مردم ءَ وتی ہم عمریں مردمانی تہا وشتر بیت۔ تو کسان ات ئے، آئی ءِ ہمراہی ءِ ڈبہ کنگ تئی وس ءِ کارے نہ ات۔ اے گپ راست ات، وہدے ما یک جاہ اتیں، گڑا مات ءَ ہر وہدا منی نیمگ ءَ چارت، بلے میان ءَ گپ و تران باز کم بیت۔ من کماش گسا یک دو ہپتگ ءَ آئی ءَ باز گریت۔ ہمے واستا کہ آ نوکیں چاگرد ءِ رتک و ریچ ءَ نہ کپتگ ات۔ دو سے ماہ ءَ رند جاور انچش بیت انت کہ اگاں کسے ءَ آئرا چہ کماش گسا روگ ءَ بگوشتیں، گریتگ ات ئے۔ اے گپ آئی ءَ باز تورتگ ات۔ ہمے سبب ات کہ سالے بیت من آئی ءِ چارگ ءَ نہ شتاں۔ منی یکشنبہ ءِ موکل ہم بیران بیتگ ات۔ بس ءِ ٹکٹ ءِ گرگ، سفر ءِ جنجال و 2 کلاک بیران بیگ ءِ تورشت بے نہ انت۔ کماش گس ءِ سرپانک گپ جنان ات۔ من گیشیں دلگوش نہ دات۔ گڈسر آئی ءَ گوشت، منی ہیال ءَ نوں تو وتی مات ءِ میت ءَ چارگ لوٹ ئے۔ ترا مہتل نہ داریں۔ من بے ترک و توار ءَ پاد اتک و اوشتاتاں۔ سر پہ رند بیتیں۔ وہدے پدانکاں ایر کپان اتیں، آئی ءَ گوشت، میت کسانیں میت جاہ ءَ ایر کنائینتگ۔ اے واسطہ کہ اے دگہ کماش بے تاہیری ءِ آماچ مہ بنت۔ وہدے کسے بیران بیت، گڑا آ داں دو سے روچ ءَ ملور و مونجا بنت۔ آسر ایش بیت کہ مئے کاردارانی کار گیش بنت۔ اے دگہ سردردی بے نہ انت۔ ما کسانیں پیشگاہے ءَ گوستیں۔ لہتے کماش کسان کسانیں ٹولیاں نشتگ و گپ و رپا اتنت۔ ما نزیک ءَ رستیں، آ بے توار بیتنت۔ مئے شگوزگ ءَ رند پدا سک سک ءَ لگتنت۔ آہانی آواز ءِ اشکنگ ءَ گوں من دراج دمبلسکیں مٹوانی ترانگ ءَ کپتاں۔ تپاوت تہنا ہمیش ات کہ آیانی توار چو مٹوانی وڑا برز نہ ات۔ سرپانک کسانیں ماڑی ءِ دپا رست و اوشتات۔ واجہ مرسو، نوں من چہ ترا موکل لوٹاں۔ اگاں ترا پہ من کارے کپت، گڑا کارگسا باں۔ جنازہ ءِ بابت ءَ مئے ہیال انت باندا چست بہ بیت، دانکہ تو شپا میت ءِ سرینا نشت بہ کن ئے۔ لازم تئی واہگ ہم ہمیش بیت۔ دگہ گپے اے کہ تئی مات ءِ واہگ بیتگ کہ آ نیکراہی دود و رسمانی ردا کفن و کسارت بہ بیت۔ اے کار ہم ٹہینگ بیتگ انت۔ من ہیال کت ترا ہال بدیاں، شرتریں۔ من آئی ءِ منت گپت۔ اینچکا کہ من سرپداں، منی مات ءَ کافر بیگ ءِ گپ ہچبر نہ جتگ، بلے دراہیں عمر ءَ گوں نیکراہی ءَ ہچ وڑیں سیادی نہ داشتگ۔ میت جاہ ءِ تہا پترتاں۔ اے کسان و ساپ و سلہیں اوتاکے ات۔ اسپیتیں دیوال و برزا روشندانے۔ چندے کرسی و مگراز دابیں ٹیبل ایر ات۔ اوتاک ءِ توک توکا دو ٹیبلانی سرا تابوت ایر ات۔ دپیگ بند ات، بلے نٹ مور بند کنگ نہ بیتگ اتنت۔ یک عربیں جنینے کہ چو نرس نمونگ ات، سبزیں جامگے گورا ات ئے، رنگیں رومالے سرا بستگ ات ئے، تابوت ءِ کشا نشتگ ات۔ دربان ہم منی پجی ءَ تہا اتک۔ انچو سما بیت تچانی آتکگ، پرچے کہ آئی ءِ گین پاد اتکگ ات۔ ما دپیگ بند کتگ، بلے حکم انت، وہدے تو کائے گڑا پیچ پچ کنگ بہ بنت و تو میت ءِ دیدار ءَ کت بہ کن ئے۔ وہدے آ پہ تابوت ءَ شت، من آئرا دپیگ ءِ چست کنگ ءَ مکن کت۔ پرچا تو نہ لوٹ ئے کہ من؟ آئی ءَ گوشگ بندات کت۔ اناں، من پسہ دات۔ آئی ءَ پیچکش کیسگ ءَ مان جت ءُ من ءَ روک روک ءَ چارت۔ ہمے وہد ءَ من مارت کہ بائدیں مکن مکتیں۔ بہ ءُ بکڑ ءَ کپتاں۔ کمے دیر ءَ منی نیمگ ءَ چارگ ءَ رند آئی ءَ جست کت، پرچا اناں؟ آئی ءِ گالوار ءِ تہا نرمی مان نہ ات، تہنا سبب زانگ لوٹت ئے۔ چو وت نہ زاناں، من پسو دات۔ آ وتی اسپیتیں بروتاں گوں لیب ءَ لگت۔ پدا منی نیمگ ءَ نہ چارت ئے ءُ گوں مہروانی ءَ گوشت ئے، من سرپد بیتاں۔ آ گندگ ءَ شریں مردمے ات، سبز سبزیں چم ءُ گلابی ئیں گل۔ پہ من ءَ کرسی یے کشان ئے کت ءُ تابوتے کش ءَ جت۔ وت منی پشت ءَ نشت۔ نرس پاد ات، دروازگ ءِ نیمگ ءَ شت۔ وہدے آ روگ ءَ ات، دربان ءَ گوں نرمی ءَ گوشت، بزگ ریش انت۔ شری ءِ سرا چارت، دیست کہ آئی ءِ چماں کمے جھلتر پٹی یے بستگ۔ ریش گوات گپتگ ءُ پونز ءِ نزیک ءَ رستگ ات۔ سرجمیں دیم پٹی ءَ چیر ترینتگ ات۔ آئی ءِ روگ ءَ رند دربان ہم پاد اتک۔ من نوں رواں، تو بہ نند۔ پکائی ءَ گوشت نہ کناں۔ پسو ءَ من چیزے گوشت کہ اشارہ ئے کت یا اناں، بلے آ روگ ءِ بدل ءَ کرسی ءِ پشت ءَ اوشتات۔ اے مارشت کہ کسے ءَ منی پشت ءَ سنگر بستگ ءُ اوشتاتگ، من ءَ تورینگ ءَ ات۔ روچ نرم نرم ءَ جہل کپان ات۔ کوٹی ءِ تہا سبک ءُ وشیں رژنے تالان ات۔ برز ءَ روشندان ءِ سرا دو گوبز ژنگ ژنگ کنگ ءَ ات۔ چہ واب ءَ چم کانڈیل اتنت۔ من گوں بے تمبلی ءَ چہ دربان ءَ پرست کہ چنچو مدت بیت آ اے جاہ ءَ کار ءَ انت۔ 5 سال انت۔ آئی ءَ چست ءَ پسو دات۔ گوشئے منی جست ءِ وداریگ ات۔ ہمے جست ءَ گوں گپ ءُ رپ بندات بیت۔ اگاں 10 سال پیش کسے ءَ آئرا بگوشتیں کہ تو وتی زند ءِ منتگیں بہراں مرانگو ءِ یک کماش گسے ءَ گوازین ئے، آئی ءَ باور نہ بیتگ ات۔ عمر 64 سال ءِ نزیک ءَ ات ءُ پیرس ءِ نندوکے ات۔ وہدے آئی ءَ چو گوشت، من گپ گڈت، گڑا بزاں تو ادا نہ نشتگ ئے۔ ہمے وہد ءَ من ترانگ ءَ کپتاں کہ سرپانک ءِ گورا برگ ءَ پیسر آئی ءَ مات ءِ بابت ءَ چیزے گوشتگ ات کہ اے ہنداں سک گرم بیگ ءِ سوب ءَ میت زیت کل کنگ بنت، بلے پیرس ءَ دو دو سے سے روچ ءَ ایر بنت۔ باز وہد ءَ چار روچ ءَ ہم۔ پدا آئی ءَ گوشت، زندگی ءِ جوانتریں بہر من پیرس ءَ گوازینتگ۔ آ روچاں داں قیامت ءَ بے ہیال کت نہ کناں۔ ادا ہر کار اشتاپی ءَ بیت۔ انگت ما یکے ءِ مرگ ءِ ہال ایر نہ برتگ کہ مارا جنازہ ءِ ہمراہی ءَ روگ کپیت۔ بل اے گپ ءَ، گوں بیچارگ ءَ چشیں گپ مکن۔ آئی ءِ لوگی ءَ آئی ءِ گپ گڈت۔ کماش کمو شہرت بیت ءُ پہلی لوٹگ ءَ لگت۔ من آئرا باور کنائینت کہ چشیں گپ نہ بیتگ۔ راستی من ءَ آئی ءِ گپ وش بیگ ءَ اتنت۔ چشیں ہیال منی دل ءَ نہ اتک۔ دیمتر ءَ آئی ءَ گوشت کہ بن اسل ءَ پہ کماش گس ءَ نندگ ءَ اتکگ ات، بلے انگت ءَ ڈڈ ات۔ پمیشا وہدے دربان ءِ جاہ ہورک بیت، گڑا آئی ءَ وتی نام دات۔ من گوشت کہ آ دربان ءَ گیش کماش گس ءِ نندوکے گندگ ءَ کیت۔ آئی ءَ نہ منت۔ آ وتارا اے جاہ ءِ کاردارے سرپد بیت۔ آئی ءَ وہدے کماش گس ءِ جاہمنندانی گپ جت، گڑا آہاناں آ یا کماش گوشت۔ آئی ءِ عمر چہ آہانی ءَ کمتر نہ ات، بلے دربان بیگ ءِ سوب ءَ بستار کمے بزتر ات۔ ایندگرانی سرا آئی ءِ حکم کم ءُ باز چلت۔ نرس واتر اتک۔ زیت شپا مان شانت۔ روشندان ءِ سرا اناگہ تہاری شنگ بوت۔ دربان ءَ کندیل روک کتنت۔ منی چماں دردے زرت۔ آئی ءَ منا ورگجاہ ءَ روگ ءُ ورگ ءِ دعوت دات، بلے منا شدا نہ گپتگ ات۔ پدا کافی ءِ سلاہ جت۔ کافی منا سک وش بیت۔ آئی ءِ منت گپت۔ کترے ءَ رند آ گوں ترشتے آتک۔ کافی نوشگ ءَ پد منا سگریٹ ءِ طلب بیت۔ بیت کنت اے رسمانی حساب ءَ رد ات۔ فکروں تاچینت۔ ہچ ہرابی گندگ ءَ نیاتک۔ من ءُ دربان سگریٹ کشگ ءَ لگتیں۔ آئی ءَ گپ ءُ تران پدا بنگیج کت۔ تئی مات ءِ ہمگنگلی شپ آگہی ءِ ہاترا آیگی بنت۔ وہدے کسے بیران بیت، ادا شپ آگہی بیت۔ من رواں چندے دگہ کرسی کاراں ءُ کاپی ءِ دگہ دیزے ہم۔ اسپیتیں دیوال ءِ سرا رژن ءِ ترپگ ءَ منی چم درد ءَ اتنت۔ من دربان ءَ یک کندیلے کشگ ءَ گوشت۔ بیت نہ کنت، آئی ءَ پسو دات۔ اے کندیل انچو جوڑینگ بیتگ انت، پجیگ ءَ روک بنت ءُ پجیگ ءَ مرنت۔ من آہانی نیمگ ءَ دلگوش دئیگ بند کت۔ دربان ڈن ءَ در اتک۔ لہتے کرسی آورت، تہبوت ءِ کش ءُ گوراں ایر کت۔ یکے ءِ سرا کافی ءُ 10، 12 دانگ پیالگ ایر کت۔ منی دیم ءِ رو ءَ نشت۔ نرس ءِ پشت پر ات۔ اوتاک ءِ دومی کنڈ ءَ نشتگ ات۔ من چو دیست نہ کت چے کنگ ءَ انت، بلے چہ باسکانی سرینگ ءَ پدر ات کہ چیزے گوپگ ءَ انت۔ کافی ءِ نوشگ ءَ پد منی جان گرم ترت۔ من وتا آسودگ مارت۔ چہ دروازگ ءَ پلانی وشبوہ ءُ سارتیں گوات ءِ کول آہگ ءَ اتنت۔ چاگرد انچش ات کہ من ہبینگ بوتاں۔ عجبیں برمشے ءَ من ءَ پترینت۔ روشنائی گیش ترند بیتگ ات۔ ساہگ ہچ وڑا درا نہ بیتنت۔ انچو سما بیت گوشے رژن چہ ہر چیز ءُ ہر نیمگ ءَ در آیگ ءُ منی چمانی تہا مین بیگ ءَ انت۔ مات ءِ ہمگنگل آیان اتنت، 10 کس اتنت۔ انچو گاماں ایر کنان اتنت، گوشے آ کوٹی ءِ ویران ءُ اسپیتیں رژن ءَ ابید ءِ ترک ءُ توار ءَ ایر رچان اتنت۔ آ نشتنت، گڑا کرسیاں جسکگ ہم نہ جت۔ من سرجمیں عمر ءَ ہچ مردم چشیں پراسراریں وڑے ءَ نہ دیستگ ات۔ آہانی دروشم ءُ پوشاک ءِ ہچ چیز منی دیدن ءَ نہ رکت، بلے من آہانی توار نہ اشکت۔ اے باور کنگ مشکل ات کہ آہانی زندگیں وجودے است ات۔ کساس دراہیں جنیناں پیش بند بستگ ات۔ سرینانی کشا پیت انچو مہر بستگ اتنت کہ آہانی دیما درتکگیں لاپ لونجان اتنت۔ من پیشا کدی ہیال نہ کتگ کہ پیریں جنینانی لاپ چو مزن بنت۔ مردین گیشتر کنگیں مرگانی وڑا بارگ اتنت۔ آہانی شکل ءِ پدریں چیز چم اتنت۔ کرچکانی کدو ءَ رژن ءِ ابیتکیں جلشکے۔ وتی جاہ ءَ نشتگ ءُ منی نیمگ ءَ چاران وتی سراناں وت سرا سرینگ ءَ اتنت۔ آہانی لنٹ بے دنتانیں ہاریکانی تہا ایر شتگ اتنت۔ من چو سوڑگ کت نہ کت کہ آ گوں منا چیزے گوشگ لوٹاں یا پیری ءِ سبب ءَ چش انت۔ گمان ہمیش ات کہ آہاں وتی وڑا سلام داتگ ات۔ منا سک عجب لگت۔ کماش دربان ءِ کش ءُ گورا مچ بوتنت۔ سراں سرینان گوں گران ءُ سنگینی ءَ منی نیمگ ءَ چارگ ءَ اتنت۔ منی دل ءَ ہمے ہیال ات، گوشے آ منی قاضی نامینگ بوتگ انت۔ کترہ ءَ رند یک جنینے ءَ گریوگ بندات کت۔ آ دومی سرپا دگہ جنینے ءِ پشتا نشتگ ات۔ آئی ءِ دیم نہ دیست۔ بیرگ بیرگ ءَ آئی ءِ ہکگانی توار اتک۔ انچو سما بوت آ ہچبر ہاموش نہ بیت۔ اے دگہ کماش وتیگان اتنت، کرسیانی سرا گرنچ ءِ وڑا مچ اتنت۔ تابوت وتی لٹ یا دیم ءِ رو ءَ روک روک ءَ چارگ ءَ اتنت۔ چم نہ سرینتنت۔ آ جنین انگت ہیسکارگ ءَ ات۔ من حیران اتاں، لوٹت کہ آئی ءَ تسلا بدیاں، بلے گوں من پجاروک نہ ات، گپ کت نہ کت۔ رندترا دربان آئی ءِ نیمگ ءَ جہل بوت، گوشاں چیزے گوشتی۔ جنین ءَ پہ ہنان ءَ سر سرینت۔ گوں ہکہیں دپ ءَ چیزے گوشت کہ من سرپد نہ بیتاں، آئی ءِ ہیسکارگ گیش بوتنت۔ دربان ءَ وتی کرسی کنزینت، نزیک ءَ اتک ءُ نشت۔ کمک بے توار بیت۔ پدا منی نیمگ ءَ نچارت ءُ گوشتی، آئی ءَ تئی مات سک دوست ات۔ گوشی، دنیا ءِ تہا منی یک دوستے ات، تئی مات، نوں آ تہنا انت۔ من نزانت پسوا آئی ءَ چے بوشاں۔ پدا بے تواری بیت۔ کم کم ءَ جنین ءِ ایسکارگ کم بیت انت۔ پدا آئی ءَ پونز سبا کت ءُ کمے پوش پوش ءَ رند بے توار بوت۔ واب ءَ نہ گپتگ ات، بلے بازیں نندگ ءَ من ءَ سک دم برتگ ات۔ پاد درد ءَ اتنت۔ من ءَ انچو گمان بیت کہ آہانی بے تواری منی اعصابانی سرا سوار بیان انت۔ اناگہ اناگہ ءِ سرا توارے اتک۔ بندات ءَ من حیران بیتاں، رند ءَ ہیال تاچینت، زانگ ءَ اتک۔ کماشاں وتی گل تہی نیمگ ءَ چوست انت۔ اے وڑا یک عجبیں گیرگیرے ودی بیت۔ آ وتی فکراں انچو بڈتگ اتنت کہ سمائش ہم نہ بیت کہ چے کنگا انت۔ انچو سما بیت، آہانی گورا اے میت ءِ ہم ہچ بستار نیست ات، بلے نوں منا گمان انت کہ منی ہیال رد ات۔ دربان ءَ درستانی دیما کافی ءِ پیالگ ایر کت۔ پدا جوانی ءَ یاد نہ انت کہ چے بوت، وڑے نہ وڑے شپ روچ بوت۔ بس یک گپے یات انت۔ وہدے چم پچ بیت انت، دیستوں کہ کماش کرسیاں تک ءَ واب انت۔ ابید چہ یک مردے ءَ وتی لٹی مہر داشتگ، سنٹ وتی دستانی سرا ایر کتگ۔ من ءَ انچو روک روک ءَ چارگ ءَ ات، گوشے منی آگاہ بیگ ءِ ودار ءَ انت۔ پادانی اڈ تیرک دئیگ ءَ اتنت۔ چم کمے دیر ءَ رند پدا پچ بیت انت۔ بام ءَ داتگ ات۔ سبکیں رژنے چہ روشندان ءَ سر ءَ کشان ات۔ رندتر ءَ کماشے پاد اتک، کلگ ءَ لگت۔ مزنیں چارکنڈیں رومالے ءَ تک جت۔ ہر رند ءَ انچیں توارے ودی بیت، گوشے آئی ءِ دل ہراب انت۔ آ دگہ ہم پاد اتکنت ءُ روگ ءِ چن ءُ لانچ ءَ لگتنت۔ بے آرامی ءِ سوب ءَ دیم اش چو کپودرانی وڑا اتنت۔ روگ ءَ پیش آہاں گوں من دست ملائینت۔ گوشے یکیں شپ ءَ ما سک ہورتور بیتگ اتیں۔ بل کہ درائیں شپ ءَ وت مہ وتا گپے ہم نہ کتگ ات۔ من نگیگی ءِ آماچ اتاں۔ دربان ءَ وتی کوٹی ءَ برت، دست ءُ دیم ششتاں، گد گیگ گور کتنت، کافی یے نوشت، تبوں چاڑ چاڑ بوت، ڈنا در اتکاں، روچ برز ات۔ مرانگو ءُ زر ءِ درمیان ءِ کوہانی سرا آسمان ءَ جاگہ جاگہے سہریں پولنگ ظاہر اتنت۔ چہ زر ءِ نیمگ ءَ آؤکیں گوات ءَ ہر نیمگ ءَ سہریں وشبوہے تالان کتگ ات۔ وشیں روچے ءِ نشانی اتنت۔ دیر انت کلگی ہنداں نیاتکگ اتاں۔ ہیال گردینت اگاں مات ءِ بیرانی ءِ جیڑہ مہ بوتیں، اے وہد ءَ سیل ءُ سواد وش ات۔ پیشگاہ ءَ یک درچکے ءِ چیرا اوشتاتاں۔ زمین ءِ سارتیں وشبو ءَ وابجاہ ءِ جاور ءَ در کت۔ کارگس ءِ سنگت اے وہد ءَ کارگس ءَ روگ ءِ چن ءُ لانچ ءَ بنت۔ پہ من اے روچ ءِ ہراب تریں بہر انت۔ 10، 15 دمان ہمے ہیالانی تہا گوست۔ ماڑی ءِ تہی نیمگ ءَ ٹلو ءَ توار کت۔ من پد درئیتاں۔ دریگانی پشت ءَ سرپرے است ات۔ یک برے پدا بے تواری ءَ مان شانت۔ روچ نوں سک برز ءَ اتکگ ات۔ رژن منی پادانی چیرا ات۔ دربان ءَ ہال دات کہ کماش گس من ءَ لوٹگا انت۔ من کارگس ءَ شتاں۔ آئی ءَ لہتے کاگدانی سرا منی دزرند گپتنت۔ سیاہیں گد گورا ات۔ پتلون ءِ سرا ایر ترتیں کشک اتنت۔ ٹیلیفون دستا کت۔ منی نیمگ ءَ چارت ئے۔ جنازہ ءِ انتظام کار اتکگ انت۔ تابوت ءَ بند کنگ ءِ ہاترا میت جاہ ءَ روگی انت۔ من آہاں پہ مہتل بئیگ ءَ بگوشاں کہ تو وتی مات ءِ گڈی دیدار ءَ بکن ئے؟ اناں، من پسو دات۔ آ نرمیں گالوارے ءَ فون ءَ گوشگ ءَ لگت۔ جوان، میژاک، وتی مردماں میت جاہ ءَ راہ بدے۔ آئی ءَ من ءَ گوشت کہ آ وت جنازہ ءَ کئیت گوں۔ من آئی ءِ منت گپت۔ آ ٹیبل ءِ پشت ءَ نشت۔ پاد ماں پاد ءِ سرا ایر کت۔ پشتی تکا دات۔ آئی ءَ گوشت کہ منا ابید نرس ءُ دگہ دو مردم جنازہ ءَ کئیت گوں۔ کماش گس ءِ دود انت کہ اد ءِ مردم جنازہ ءَ شت نہ کننت۔ یک شپے شپ آگاہی ءَ بہر زرت کننت بس۔ ہمے بابت ءَ گپ جنان ءَ آئی ءَ گوشت کہ اے دود پہ ہماہانی شری ءِ واستا انت کہ آہانی کماشیں دل جزبگاں گوں مہ کپنت۔ بلے تئی مات ءِ جنازہ ءَ بہر زیرگ ءِ ہاترا آئی ءِ یک دوستے رضا دئیگ بوتگ۔ توماس پیر ءِ سرپانک ءَ بچکندت۔ اے یک گونڈیں ابیتکیں کسہ یے ات۔ پیری و تئی مات سک نزیک اتنت۔ یک و دومی ءَ کدی گسر نہ بوتنت۔ کماشاں تئی مات ءَ را پیری ءِ دشتار گوشت و کلاگ گپت۔ شما سیر کدی کن ئے؟ کماشاں جست کت۔ آہاں کندت و گپ گار کت۔ اے یک دائمی مسکرائی یے جوڑ بوتگ ات۔ تئی مات ءِ بیرانی ءَ آئی ءِ سرا سک اثر کتگ۔ من ہیال کت آئرا جنازہ ءَ نیلگ بلاہیں زوراکی بیت۔ شپ آگہی ءِ واستا ڈاکٹر ءَ آئرا مکن کتگ۔ کمے ما بے توار ءَ نشتیں۔ سرپانک پاد اتک، دریگ ءِ دپ ءَ اوشتات۔ چہ مرانگو ءَ مہتر پادری اتکگ۔ وہد ءَ کمے پیش۔ چرچ نزیک ءِ بازارے ءَ ات۔ سرپانک ءَ منا ڈاہ داتگ ات کہ ہودا رسگ ءَ کم چہ کم نیم کلاک ءَ گیش لگیت۔ ما جہل ءَ ایر کپتیں۔ پادری میت جاہ ءِ دپ ءَ مئے ودار ءَ ات۔ چرچ ءِ دو کاردار ہمراہ ات۔ یکے ءَ سوچکی بودئیگ ءِ ازباب دست ءَ اتنت۔ پادری آئی ءِ دیم ءَ جہل اودان ءِ زمزیل ءَ گیشینگ ءَ ات۔ وہدے آئی ءَ مارا دیست، تچک بیت۔ مارا منی چک ءِ نام ءَ توار ئے کت۔ پدا ما میت جاہ ءِ تہا شتیں۔ گوں موتکی پوشاکاں چار مردم تابوت ءِ پشت ءَ اوشتاتگ ات۔ تابوت ءِ دپیگ بند ات۔ سرپانک ءَ گوشت کہ گاڑی اتکگ سر بیتگ۔ پادری ءَ دعا بنا کت، درست پہ روگ ءَ جاڑی بوتنت۔ چاریں مردماں سیاہیں گدے چنڈے دست ءَ کت، تابوت ءِ نیمگ ءَ شتنت۔ پادری گوں کماشاں ہمودا ات۔ من ڈن ءَ در اتکاں۔ دروازگ ءِ دپ ءَ جنینے اوشتاتگ ات۔ من پیش ءَ نہ دیستگ ات۔ اے واجہ مرسو انت، سرپانک ءَ گوشت۔ آئی ءِ نام ءَ سرپد نہ بیتاں، بس ہمے زانت کہ کماش گس ءِ نرسے ات۔ پجاروکی ءَ پد منا سلامی دات۔ آئی ءِ دراج و تنکیں لنٹانی سرا بچکندگ ءِ نشانی ہم نیاتک۔ ما دروازگ ءَ یک کر کت و اوشتاتیں۔ تابوت ڈن ءَ در اتک بکنت۔ پدا تابوت دیما روان بیت، ما پشتا گون بیتیں۔ غلام چوٹ ءَ ڈن دروازگ ءِ دپا سیاہیں گاڑی یے ودارا ات۔ گاڑی ءِ گندگا گوں من کارگساں ایریں قلمدانانی ترانگا کپتاں۔ گاڑی ءِ کشا پٹکیں مردے اوشتاتگ ات۔ آئی ءَ جتاہیں دروشمے گد گورا ات۔ انچو گندگا ات جنازہ ءِ چست و ایر ءِ ڈبہ ہمائی ءِ سرا ات۔ آئی ءِ کشا منی مات ءِ نزیکیں دوست پیرے پشل پشل ءَ زکرتگ ات۔ آئی ءِ دپ و دیم دگہ وڑیں اتنت۔ مزن و نشانیں پونز، لرزوکیں لنٹ، مہر جنگ ءِ موم ءِ دابیں زرد رنگیں گل، سہر سہر و لونجانیں گوش، گوشانی کشا اسپیت رنگیں ریشمیں مودانی پژ، بلاہیں کالر ءِ سرا گونڈکیں ٹائی، پراہیں ساہگ ءِ نازرک و تچکیں کلاہ آئی ءِ سرا انچش ات گوشئے رود ایر ات۔ پیل ءِ گوشانی وڑا لونجانیں پتلون۔ آ عجبیں لپرزگی جاورے ءَ اودا اوشتاتگ ات۔ جنازہ انچو کہ دروازگ ءِ دپ ءَ رست، آئی ءَ وتی کلاہ دیر کت۔ تابوت دار ءِ کارداراں مارا وتی وتی جاگہاں سر کت۔ پادری گاڑی ءِ دیما، چاریں سیاہ پوش چاریں کنڈاں، سرپانک، من، پدا پیرے و نرس۔ آسمان چہ رژن ءَ روک ات۔ گوات گوشئے ترون ءِ آسا ششتگ ات۔ گرماگ ءِ کول سرینا پچگا اتنت۔ تیزیں رنگ ءِ گداں جاور گنتر کت۔ جنازہ دیراں پرچا چست بیت؟ منی زانگا نیاتک۔ کماشیں پیرے ءَ وتی سر ءِ کلاہ کشت۔ من پیرے ءِ نیمگ ءَ دلگوش دات۔ آ جوانی ءَ چارت۔ سرپانک ءَ گوشتگ ات کہ منی مات ءُ پیرے مدام بیگاہاں سیل ءَ در اتکاں۔ باز وہد ءَ دوریں بازار ءَ شتگ انت۔ یک نرسے مدام ہمراہش بیتگ۔ من کلگی ہندانی نیمگ ءَ نگاہ جت۔ بام ءِ درچکانی قطار آسمان ءِ نیمگ ءَ سرا کشان اتنت۔ چہ گرم ءَ سہریں زمین ءِ سرا سبزیں رنگ ءِ پولنگ درا اتنت۔ جاہے جاہے تہنائیں لوگانی رژن ءِ روکا گیش پدر اتنت۔ روچ ءِ جلشکوکیں رژنائی ندارگ بے رحم ءُ دلپروشیں عکسے پیش دارگ ءَ ات۔ منی زانگ ءَ ات کہ اے وڑیں وہداں مات ءِ دل ءِ سرا چے گوستگ۔ اے ہند ءِ بیگاہانی گواچنی ابیتکی ءَ آئی ءَ را ملوریں وشی یے داتگ۔ گڈسرا ما سر گپتیں۔ ہمے وہد ءَ من دیست کہ پیرے کمے لش کنان انت۔ گاڑی دیما روان ات۔ آ بیچارگ پشت کپت۔ گاڑی ءِ ہمراہی ءَ روکاں یکے منی کش ءَ اتک۔ حیران اتاں کہ روچ برزی ءِ منزلاں چنچو گشادی ءَ بران انت۔ گدانی توار ءَ گوات ءِ تہا لرزگے مان اتکگ ات۔ کاہانی کپش کپش ءِ آواز برز ات۔ اید منی دیما چکران اتنت۔ کلاہ سرا نہ ات، گوں رومال ءَ دیم گوات کنان کت۔ تابوت داراں یکے ءَ گوں من گپے جت۔ من سرپد نہ بیتاں آئی ءَ چے گوشت۔ گپ کنگ ءِ وہد ءَ آئی ءَ دلبند ءِ ہید گوں رومالے ءَ پہک کتنت۔ گوں راستیں دست ءَ کلاہ کنزینت۔ من پرست کہ آئی ءَ چے گوشتگ ات۔ آئی ءَ برز ءِ نیمگ ءَ اشارہ کت۔ روچ سک ترند انت گندئے؟ ہئو، من پسو دات۔ اے جنازہ تئی ماتئیگ انت؟ کمے دیر ءَ رند آئی ءَ جست کت۔ ہئو، من پدا گوشت۔ آئی ءِ عمر چنچک ات؟ باز ات۔ بن اصل ءَ من نزانت کہ مات ءِ عمر چنچک ات۔ پدا آ بے توار بوت۔ پشتا چک جت۔ پیرے 50 گز ءِ دوری ءَ لنش کنان آہگ ءَ ات۔ گامگیج ءِ ترند کنگ ءِ ہاترا آ کلاہ ءَ سرینان ات۔ من سرپانک ءِ نیمگ ءَ ہم نگاہ کت۔ آ پہ حساب گاماں ایر کنان ات۔ ہر کار ءَ گران ءُ سنگین گندگ ءَ آیگ ءَ ات۔ اید پیشانی ءَ ترپگ ءَ اتنت، بلے آئی ءَ پہک نہ کتنت۔ منی اٹکل ہمیش ات، مئے کسانیں کاروان کمے تیز روان ات۔ ہر نیمگ ءَ روچ ءِ رژنا ششتگیں کلگی ندارگ اتنت۔ آزمان ءِ نیمگ ءَ نگاہے چارگ ہم ہوش ءِ گار کنگ ءَ بس ات۔ کمے دیمترا ما دگ ءِ ہما بہر ءَ سر بیتیں کہ گوں ڈامبراں نوک جوڑ بیتگ ات۔ ہر گام ءَ دگ ءِ سرا جہلیں کنڈے جوڑ بیت۔ ژرچ ژرچ ءِ آواز آہگ ءَ ات۔ اپس گاڑی والا ءِ کلاہ ہم ہمے لپچیں چیز ءَ جوڑ بیتگینے گندگ ءَ اتک۔ برز ءَ زرد ءُ اسپیتیں رژن ءُ چاریں نیمگ ءَ سیاہیں گاڑی ءِ شترانک ءُ ترپوکیں سیاہی۔ کاروان ءِ مردمانی پوشاکانی لگشتگیں سیاہی ءُ دگ ءِ سرا نگرہ ءُ سیاہیں کنڈ یک عجب ءُ جتائیں دنیایے عکس ءَ پیش دارگ ءَ اتنت۔ جتائیں تہر ءِ بو، گرمیں پوست ءِ بو، اپس ءِ لڈانی بو، سوچکی ءِ وشبو ءِ سبک سبکیں کول، سرجمیں شپ ءَ بے وابیں چم ہیال گوشے غباراں گپتگ اتنت۔ یک رندے پدا چک جت۔ پیرے باز دیر پش کپتگ ات۔ گرمیں دنزانی تہا کساس گار ات۔ اناگہ آ اندیم بیت۔ اے بابت ءَ کمے جیڑگ ءَ پد من اٹکل جات کہ آ چہ دگ ءَ در اتکگ، توک کشک ءَ گران انت۔ ظاہر انت کہ آ اے ہنداں جوانی ءَ زانتکار انت۔ چوٹا ءَ پدا گوں ما دپ کپت۔ آئی ءَ یک رندے پدا توک کشکے گپت، مئے نزیک ءَ رست۔ اے کار رندترا باز رندا بیت، بلے زیت من چارگ ءَ دم برت۔ منی پیشانی ترک ترک ءَ ات، وت ءَ مشکل ءَ گران کتگ ات۔ پدا دراہیں کار زیتاں بیت انت۔ پہ حساب و رد و بند کہ منا آ گپانی تک و گیچن یات نہ انت۔ ابید چہ اے گپا کہ وہدے ما بازار ءِ نزیکا سر بیتیں، گڑا نرسا گوں من چیزے گوشت۔ آئی ءِ آوازا منا گڑینت۔ چہ آئی ءِ رنگ و دروشما باز جتا ات، شیرکن و وش زیمر۔ آئی ءَ گوشتگ ات، اگاں وش وش ءَ روئے، گڑا تپیگ بیگ ءِ ترس، گشاد روئے، ایدا جان شود بئے۔ سارتیں گوات ءَ سارتی جنت۔ من آئی ءِ مطلب ءَ سرپد بیتاں۔ ہر وڑا نادراہ بیگ المی ات۔ جنازہ ءِ دو سے گپ من ءَ یاد انت۔ مثال ءِ ہبرا پیرہ ءِ دروشم وہدے بازار ءَ ڈن گوں ما گڈی رندا دپ کپت، آئی ءِ دیدگ رنج و غم یا ناتوانی ءِ یا ہردکانی ارساں شہمگا اتنت، بلے کرچکانی سببا ارس جہلا رچگا نہ اتنت۔ ارساں آئی ءِ کماش و کوہنیں دروشم ءِ سرا جوانی ءَ یک ترپوکیں دامے گوپتگ ات۔ پدا چرچ ءِ ندارگ، دگانی سرا تر و مان تریں کلگی کبرانی سر ءِ سہریں رنگ ءِ پل، پیرہ ءِ بے ہوشی، آئی ءِ درتکگیں بتی ءِ رنگ ءَ کپگ، مات ءِ کبر ءِ سرا تالانیں سہریں ہاک، گوں آہاں ہمگرنچیں اسپیتیں رنگ ءِ مردم، شور و جاک، یک کافی جاہے ءِ دپا بس ءِ ودار، انجن ءِ ڈگ ڈگ، گڈسرا الجہیزر ءِ دگانی گندگ و وشی ءِ موج، نپاد ءِ سرا وپسگ، 12 کلاک ءَ یک درچا وپسگ ءِ ہیال، اے درست منی یادداشت ءِ بہر انت۔ History maker Balochi.